تزول فلاكون تزول فلاون أسا نصدر ذا دي فدين تيساس دي فدين تيروزا دي فدين تنزر أسا يسفك فلا لكن من لا أي قبايلين في قبايليين غاسن مجرد لا دغان غاسن مجرد تشتي وين النغ تسارتيين السان قمنارة يسفك في اللغاك من لا نزوير تقبايليت نيكوش اشكو ما إلا نفسوس مسا يوزاقلو ترى يرسن غافي مغنسن في منان نتقبايليت تزكا تزاقلو تذير سكو في عرارنا في مغنسنا كي يتوطفن غير الحبوس دي ثمورتنا للجزائر وخدمنا شمك زمر غنيك ستيماثيو او نتفكر تماكيتين ماشي الزخرات الزخر غاسا لاكي كراول ولا شي سارثيين ورسين غرا دي ثمورت القفايل ولا شي سارثيين ورسين غرا دي ثمورتنا للجزائر سومتا هسا هاون تديني غدا ولا شي ما جداين يشفان إما غناسن نموسو نفران إيمان إما غناسنا أثني ضافض غار ثما نيال يون أثني ضافض غار ثما نيال ثمسلت يضرون دي ثمورث أسمي توطف تواتي ذي مغناسن نفران إيمان إكتيلين رزداف أسمي توطفن دي تزورا شراغي محفاس نموسو ياكين الحراك دي ثمورت القبايل لان ذي مغناسناكي إذي مزورا غاس ما إلا مجرد يلسن تيشتي وين نسن تيسارتيين لان ذي مزورا الساموري لا قرا انفكا فوس ديسن اشكون ما إلا نفكا فوس ذكو الراو النغاسا ذن نكوني غير الركشة نزكا هي قبايليين في قبايليين أمن نوغن تقبايليث ذا من نوغن تشمليث ما إلا سنم تشمليث ذي الدرث ما لا تخدمن يمزدا الزدين واللغن الزدين تيغلن غاس مكانذن أسا من نوغن تقبايليث ذا من نوغن تيساس ذا من نوغن تيروزا ذا من نوغن النيف أقلع ضد جيوث التسويح ذا من نوغا في القبايليث ماشي ذا من نوغا في وغروم أمن نوغا في وغروم ما يكرس بنادم يزمر ثياوي دي توش ضيوي إنا مسينو هارون ما إلا ضاع بوضيو أراياوين أرثي خبثيث أفتشار غدي الزرا إنا طهر جاوت ما إلا ننا دنمث ما إلا نسوس ما نمث مقارتي خيرا دنيني ونمث دا المولود أثمع عمار يناد ثلاث إوا كانت فلالي إلا قراويس أطفن تسرتي تجاري فالسن نسن ما إلا ونطيف راه تسرتي تسا جاري فالسننا ذي ثمورثنا أن الركشة شيا ثمثل إي قبايلين تقبايليين إي سارثين النغلة دغا ما تفغام ستين نتيفت تمزغان يجدوثن إوا كانت تيلي إلاق تتزوير ما من نغن ونافت قبايليث تقبايليث راه دياوين تمزغان يجدوثن ما ولاش تقبايليث ولاش يتمثل أي قبايليين في قبايليين إكستاكو كرود كولاون الون الساغ مرة توالي غادي تغرمطن موريال أتصن يقبايليين يلان الساغ مرة توالي يقبايليين كي كلاناكا ويا أتسنزيهن بقفافن يسحسفو مذان أشكو أزكا هذا فو الزايري ويخدم راه تمجارد جاراك تشيلين يلان ذا مغناس نفران إيمان نغدا قبايلي كاناكا غاس ما إلا تقيم ضدي تقارنيث أزكا أتشل تغريث
مستعمرة تسمين مستعمرة الهيفا مستعمرة تساس دكولاون النول وليت دا شويه راني ظلين دي توفيرت اطاس دي قارن دي فيسبوك باللي توكني وينني عند النظام نكتب اسم توفيرت وذي تواوث نسنخن يون مرات ولي ذاك شيشان شطوح يتوحوز تقوم كاردا اتفض وياض النظام اي قارن ماشي دي توفيرت يسحاسفو مثال انا نشتا يثوقاثم اي قفايلين في قفايلين او ذي يقارن ذا شو غرانتش السا الا مذيان ستيفت فصرام دي كردستان دي ثموت من العراق لان دي البطل يغلط فلاس نوزاكلو يو ظالمين والسلواي انت موت من العراق صدام حسين يوتيثن ولا سلي بومبا شيمي سوينات السا إمين فتثن إمين زدين تذوك لي راسل أو نسوثر غيون يونا كلمة اللام ذا ولا ذي قفايلين غدي تسوالين دي ثموت روحات خمس دي كوكير خمس دي غرامثن أربيل ثمانخثن كردستان رحت وليت سامشي ثوغال زران ثوغال كني أشكون غير راويس وركوث نرى أشكون الراويس الزوارن طفاغور نكون ديستان ولا غعبوض نسن الساعة ما إلا نفغى السين نديدت ما إلا نفغى ثروان غازكا أتيدير دي ثوكدوث تتفلالي توثرث ينس إلا قاكن من الله أفوس دكفوس يوكن أنزديث أريون يسوي ثقفايليث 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 أشكو تقبيلي ثلاث جاوين ثمز غاديين يقدوذن يسوى يستفرن ذفيريس شران تسرثين النا أسليني غسيان سرين أصن فراقي نتمزغان يقدوذن أذيلي أدانس قبيليث يجوجن موث جوج قرات قبيليث تمزغان يقدوذن أتشغال تمزغان يبرويضن أكنينا محيان هاد كفوغا واليو اكن النوم كفوغ سكو دراري غد كافي غري سام النوم بلا تيشلي سواوال نغاني لي السا غادي في ظلي امي ذا فريد نتجدي ثين تدو ولا شاكو كرو ور نتروزو ور نشنو ثقفيلي ثنا اتسكي ما تشربو تنمرتنو نشوف يسونا كدوسا كدوسا مثار ذاكي الساكي ثمريليت بوساكي نجير التغري غورس السن 3 سنة كارد فير لكن انا يويني دنان وذنا تمورث الى ذهين امرار اسنين السبثني زرين ويذ الى اقبايلين اندلان اذرن ثيري ولمن فين يخدموا ذابو امهرسان الجزائري يتمورث ثقفايلي مثلا في ستماثين كنا قارنون لو ريبيترا جامي زاسي لو كومبات تمورث القبايل لو كومبات تمورثنا doit être mené et fait par la diaspora نكوني اكزمرنا نخدم نكوني قلاني ثيري ذاكي نكونو نسعى هذا شهر نقاد الساقي مثلا غيتمورث راونا يستثنى الطاس ديسن اتشيدير نستوفرا الطاس ديسن وزمرنا تفغن كخام ولا ازل مسري في كتياز تاكني نقا ما يفقد كان يشمع وندي لو غير الكودرون زمرات هوني دي توالى رو خامش توالى ديال سيغ ديال التيشيرت تاكي il y a 3 à 4 semaines الدفير ملي نخدم لي التيشيرت تاكي نسعى سيني محباس انا ولكن السينا دو غير غورس الساكي اسمني هذا النهار ذاكي بوضن 21 كي نقورا وينتن خاطر نروح على سرنتا جميل إما سينو هارون اسمكتي باش ما يموت صوضنا غير مورثنا نرمون سارة ولا ذا زرف اكشن ان واحد مقفرث بويني غنغال نوثني ما سينو هارون ايث مثلا تيستماثين اما ماشي ذو نوثني ايثي بويني ساعة دا شيني سكواسيني الحبس امي ذا سيكيك بضا لاج دو فيفر سافي
يجاد الراوي سار دفير يجاد تمطوثي سار دفير بور نو بور لا كوز يموت هو ثروينا راه وغتجينا راه ميم با اسنا تجميلت اكنا نسميت تسنمي يموت 21 كيل مزيان يقدر يوث المزيت يبوين افاياكي باسكو روح ندز دار التجميل في السنه تيفا ندو غادا في لي شيفر قالت مثلا تيستماثيل سمعنا دا نخدم لي ستاتيستيك وقفل 23 كي وندني il y avait la semaine passée il y avait 185 détenus d'opinion en Algérie 185 et sur les 185 95% sont des Kabyles chacun sa tendance كل يوم نفشفوا في البوين مي بوينتن اخاطر نحن ندير قبايليين وثن بوين راه باسكو خدمنا سارتيثنا خدمنا النظام هادي اللي كان دا قبيله كيخدم ولا ما تريكون ليكيب ناسيونال الجيريان راه الناس درابو باليستين نكني لو درابو امازيغ وتسمسري غير فوق قبايليه قلنا كي دوفوني ان طابو صوض نرمي لو هو بين باليستين سارنتي الدرابو دو ليكيب ناسيونال اكنا ميبريزينا كني بغا نبني انايا مازال سواس نفرح ولا نكوني خاطر دازارنا ما اساكي اين فوق فين نكات نكوني نكات في قبايلي نكات في مرتق قبايلي خاطر نزرع اكنين لازم غنسن كيف الليل نيمون نزرعو زميرات نسوك تمورتي مزيان نزرع كان نزمريت مورتنا هاد نسوك تمورت قبايلي سين تساونت يمازيغ النظام ويدي بغان هاد السوكسن تمورت نسن نكنا نعاون نكنا نفكافوس امكا تداون دونك اساكي مثلا تيستماثين اللي ادو غرامي اللي 3-4 semaines à faire nous avions 2 détenus et la diaspora composée principalement des éléments du Canada et de l'Union américaine نصاوض grâce à des militants اثني ذاكي نصاوض grâce à eux malgré دروسيدنا نصاوض ارمي يسند شقيا يدري منين وثني يقدر لي نسن السين مثل ربنا 23 دونك لي ميليتون قلنا الا نداكي تاكمشت ولزميرنا راه واحد السن مو نكير راه فوس نكوني موثن نعاون راه نكوني ونزمير نعاون لي فان داروا قايل لنا ومازال درنون دونك هي مثلا في 30 الا كان غنورغانيزي الا كان غادي نرسلو كفار باللي ثمرت القبايل موت نديفاندي راه نكوني إقلان إثمولاتي فرانيين وإذا لان إثمولات الناس ils sont capables et ils l'ont prouvé à plusieurs reprises. Ils l'ont prouvé en 63, 65. Ils l'ont prouvé en 2001. Ils les écrasaient avec des engins de répression. Ils les déchiquetaient avec leurs véhicules. Ils leur attachaient les mains et les pieds. Je ne suis pas en train de vous refaire une histoire. Je ne suis pas ici en train de vouloir vous bousculer avec notre zram. Zrakan est une comme danger. Donc, il a kana la diaspora est là où la chouna yarjouna de khmouaya. Moukouli Oundina doit faire face à ses responsabilités, à ses devoirs. Nous avons des militants à travers le monde. En Pologne, aux États-Unis. En France, ils ont fait des actions. Les États-Unis, il a fait bouger Amnesty International des États-Unis et du monde entier. Il a eu Montréal, Pologne. Il nous a eu un rendez-vous avec un prix Nobel de la paix qui est l'âge valisa. Oui, on est français, il a fait une marche. Donc il a carrément narjut نكوني كل يوم دينا إذا كان كسينا كقرينا أنا واحد السيول هاد السيول أو واحد دينا نروح على موبيليزاسيون ولا يضرب البطل يا اليوم دينا يا اليوم ثلاقي هو يضرب البطل elle a des idées comment faire comment parer comment aider comment protéger la Kabylie comment faire face تيختي وين إذا قاتلت الزوجر إذا قاتلت الخدمة. Ils ont acheté le journal Le Point voilà le magazine Le Point acheté des nations le président de l'Algérie. Et c'est prouvé par Washington Times. Et ce qui est produit comme entrevue du président de l'Algérie a été un achat, c'est une publicité. C'est même pas un travail de journaliste. L'Algérie a mis de l'argent. Ils ont payé Le Point pour publier cette entrevue
pleine de mensonges. Et le magazine Le Point, jusqu'à maintenant, refuse de publier notre droit de réponse. Donc, كي قال لا ذاك يقول مثلا تستمثل أو نفك لي كوردوني أشكي أنا خدمة ذاك نخدم نوكي لاني l'Europe, on va écrire et appeler Le Point. Et nous n'allons pas arrêter de les bousculer jusqu'à ce qu'ils publient notre droit de réponse. Moi, نحود دار نكوني تمورتنا ولا شو ناس يحود تنمرتنا. أنا ما غناش نتمرت تشوف أنا راك خامان إيه ماشي تسوقادين توقادين إذا نكوني سني قارنا رجاو ثهنا وإلا قرصت قرمي ما نون كان كاكير نسعى ستة ما غناش نظام قراف دو لافان نسى ولا سن وكذا بو الجزائر ماشي ذا بو عندي الحونت لي قراف دو لافان سي با اون بون استراتيجي دونك نسوال داوني نكون ويدي غنتيك ما تمسلا من لي ريزو سوسيو ديزابلي اوسي اكي نخدمنا راه هذا حفصنا لا قراف دو لافان سن اطاسين غانس لي قراف دو لافان تبوسينا غير شو على كي غان alors le mouvement là il est quand même plus terre à terre, plus intelligent, plus stratégique. C'est le message, c'est surtout le message. وكما تشيت تقبايلي ثورا وسبيضا راه عندها راه نتخمم ثورا اسكو الا انا نمسلايا في ثمورة الجزائر الا نمسلاي ثورا تيتبغض دارو خاميك تبغض لا كاليتي دفينك اي بي نشحو شياس نكوني ذاكي ايماجيني فو ذا تمورت دونك ثورا ذا وال يون وال كان يون وال شحبي فيرا في قبايليتك تعاونض وين يسحبي فيرنا في قبايليت خاطر زكا وسقار دارا ولا شاشو غدنا انا نخدم اسحبي فير جوستومون ذا وال هاد نزوير سوا وال ابري وياض ويد وانا خمن ادعون الناس استدريمت وياض عاود نشوفوش لي كومبيتونس نساطاس لي كومبيتونس نحواج دي كومبيتونس كاين ما كما لا كومونيكاسيون اما الديزاين اما سورتو اين عندنا ناكل جوريديك اين عندنا ليكونومي نحواج كلش دونك وين يساني كومبيتونس هادي يخدم ديالو اثن السيت لا كورديناسيون نوراتي دا غينيا enregistré كاع متيد وين بغانا دي خمندات دون بار باي بال هذا لو كود كيو ار دا غينيا ولا كاع دون بار باي بال دونك نجمر انا وناس الطاسي ما غناش نقلا نتعاوننا غاسنيني ثنمير مي الا كنجرت بلي كاقلا غاك ولا نخدم ذا شو غي شحمان ذا حبيبي انا حبيبي في كوردان غير رجال وما نكوني ثورا وانا في نطر شوا نخمم مي لي جون كاينين بليطار نخمم مي وليدي يسدون اسقار كاين يبغى غادو حقار ثمورت وذا نصف ثمورت اش ما غلط تقول راه ذايا تروح هذا تصفل تستعقل ذات مورتني دايا راك ناكل يختار نروح عاقل غير ذا مورتي مي بيان سور نزرى باللي تستعقل غير مي لا نويذيه نزرنا ندير تشدو ذنوثنا راه وني خدم ثمورتني فيه تزال مرزات الا قاس نعاونت اي بي الا قاس اسنرث اسن كثايت وانت قال ثرا انت ساكريفياج اكوا ساعه مايا 3 سنين مي سافو الكو مي لو ستاتيو كو يفان باللي سي اون فوا دو كراج مي ان ساكريفياس 1 an 2 ans 3 ans la liberté, l'indépendance, l'émancipation, elle en vaut la peine. هذا هو اللي ورد هذا الميرت نون وين بغانا ندي مسلاينا ثاي كفوري جايه انكور جايه شيطه هذا نو ميكرو غورس J'ai une petite intervention à faire par rapport à et beaucoup plus par rapport à la Kabylie et puis d'une façon générale. Alors j'ai commencé à me poser des questions. Toutes les traditions et pourtant que nous avons, et puis on est en train de les abandonner petit à petit. À Fayrar, pour la simple raison est que la majorité de l'Qbayel, ils ont été déviés de l'objectif principal qui est celui de porter secours à Tmour Thnsen. Donc chacun s'est trouvé, si vous vouliez, une raison comment militer pour des causes qui n'est pas là c'est pas pour les blâmer, mais c'est des causes qui ne sont pas les nôtres. En retournant comme ça un peu plus loin dans l'histoire, il y a eu une déduction qui est très très amère. Normalement, introspectivement, qu'est-ce qu'il est exactement, est-ce qu'il apporte un khater? C'est quoi ces événements de l'histoire?
on va remonter à du temps des Ottomans à Sidi. Les Souath le Qbayel, Rohan, Atdifendina, Filchoual, Fennaniera. Asmid Chum France, nous savons tous que c'est la Kabylie, Rohan plus de 24 000 personnes qui Rohan pour défendre l'Algérie. Plus tard, on va aller à le premier mouvement nationaliste d'Inulfan, donc ce qu'on appelle nommément l'étoile nord-africaine. Donc parmi les on avait plus de 90% de ces personnes-là étaient kabyles. Et vous connaissez par la suite les événements qui sont succédés. La majorité des colonels qui ont conduit la révolution algérienne. Après, nous avons travaillé, effectivement, coréenne, la population, la population souffrit pendant la révolution algérienne, elle souffrit pourquoi tout ça? Et puis, pour récupérer, si vous vouliez, pour spolier le fruit de cette révolution. Après, par la suite, les événements de 80, la Kabylie n'a pas pensé uniquement à elle-même. La plateforme à Kouren, on peut tous y retourner, on peut voir, on peut la visiter. Il n'a jamais été question de parler uniquement de la Kabylie. Donc, est-ce que quelque part, nous n'avons pas fait de nous-mêmes un peuple mercenaire? Est-ce que nous connaissons les mercenaires, hein, et pour rien malheureusement? Ça veut dire qu'à chaque fois qu'il m'a dit un mouvement, nous connaissons un rôle, on le porte, on le défend, mais tout en oubliant la Kabylie. Exactement ce qui est en train de se passer dès le Hirakagim. Toutes les tendances sont en train de s'amener pour spolier, pour parler au nom de Ahrar al-Qaba'il ou je ne sais pas quoi, et des slogans d'une mouvance qui n'a aucune attache. Est en train de récupérer la manne de ces Kabyles-là qui sont en train de se sacrifier. Est-ce que nous voulons sortir de cette posture-là? Donc, c'est un travail propre à chaque personne. La première des choses, on doit reconnaître les nôtres. d'une manière très artificielle. Ce qui deviendrait que malheureusement, nous portons ce titre-là de peuple mercenaire. Toujours nous avons travaillé et nous avons, si vous vouliez, défendu des causes, mais sans qu'ils soient nécessairement les nôtres. C'est-à-dire on fait tout ce qu'il faut, mais sinon, il a pas dit même dans une Kabylie traditionnellement connue pour sa solidarité. Et on est devenu sélectif à ce point-là. Nous sommes devenus sélectifs à ce point-là. C'est-à-dire que, et pourtant, le Makagien, ils n'ont pas été défendre une autre cause autre que celle de la Kabylie. Après, alors j'invite tout un chacun à faire un examen de conscience. Au-delà de se révolter contre soi-même, c'est la posture de mercenariat. Le mercenariat, ça veut dire à chaque fois des et encore mieux, un mercenaire, il est payé. Malheureusement, on le fait gratuitement. Pourquoi? Parce que nous n'arrivons pas à faire les bonnes analyses. Donc, dans quelle direction qu'on est en train de partir, pour nous battre pour des causes qui ne sont pas les nôtres, d'ailleurs ils l'ont fait avec nos ancêtres, ils l'ont bien fait avec Abban Ramadan. Abban Ramadan Yugal Bil Khayem, Kirim Belqasem, vous saviez tous sa fin, comment il a été orchestré. Et bien d'autres, et bien d'autres. Alors nous n'allons pas reproduire
la même bêtise. C'est comme s'il y a un sort qui s'abat sur nous et qu'on n'arrive pas à nous considérer en tant que peuple qui a le droit de défendre ses propres intérêts. Alors j'évite, peu importe, oui, le match ne m'adresse pas à eux, parce que si vous voulez, c'est eux la tête de la locomotive. Mais oui, peu importe vos croyances, mais vous devriez faire un examen de conscience. Alors je vous invite à ne pas faire de vous, et à ne pas faire de nous, et à ne pas faire de la Kabylie, et ne pas faire du peuple kabyle un peuple d'insomnie. C'est un peu comme ça. كي جينا مديازو يجارو نكموزان نفسوس نورمالمون ساكي نخدم اسمكتي ذا مولين الماك يديروا سيرتان 5 جوان اون 2001 ومانا جارو نكموز زوار نوراونا زوار نتيسيتنا راه تساوني الحباس لي كونديسيون تنقورا كانت ولا سفيان بابا سيام هي بوين لوبيتال يروح على لوبيتال بور سو سواني بوين سينا لو ناس حمزه يام كي بوين يروح يبويون يدوا شلتي سي بويدا لوبيتال بور رونديفو على لوبيتال بوين تيسينا سمانيا كي عدان وانا ما مشي زدمن افوخام مصطفى عكوش وقفو زدمن فلاس بوين تيتكم دي باربار كوم لا غيستابو كي نخدم لا غيستابو ننزي زدمن ري خمن سون زوكون جوستيس زدمن مي باندين شغل لي فوايو لكن داوينا ركاز وخميس شوي كان اذوقفو كيرن دير كازن تيلاوين وكاين ناس نترفد ليكزيرسيس كي ندري دوسي اما كذا اسمي داوين دوسنا داوين دوكزار ناض كير سيني بردان ثلاثي بردان دوسنا داوين لو ناس حمزي اثتدر تيران وذن ما كذا فغان قال لا بوليس ني يقد وذا كي سيرفاس ني دوسان اثاوين دونك مثلا تيستماتين مولا شافو سيجاران نكوني مولا شنو نخدم نكوني تساويني يون اعدان تدون توت لي ريفوليسيون فرنسا استخدام القياد استخدام هشام بيضاء وكذا كنا نتورا استخدام النوت قراريس ويدين استخدام ويد استناغرو مكيسن ويد استن الكاشيري كيسن لكن نقارن ويدن زيكنا ويدي بدلنا دروم صورو فوغرو زنوزنا مثلا يتدرتنا ولا تيكتنا نخدم ثابلاك دينا لي جان بورير c'est une caricature mais elle en dit long خدمت ثابلاك دينا حذرت ماشي حذرت لي دوطات ماشي حذرت فيراج ماشي حذرت وين حذرت لاني شتمل لان ساعات نيال هدار قريت راه ساعات نيال تا واش لي بلان سي مشار جو لي بلان باسكو تسرسنا لا العقل نسن وسعنا رين كونسيونس لكن تزنزدك ما كنا ميسامي كنا غنداكليه نا ولو كنت قاري لونيفرسيتي لكن تزنزد زكاينا قلت كنا بروجي بورت الجزائر وورينا راه ندي كورا يحيى اكاد سميتي اكاد دينا احمد ثورا ورينا ندي كورا زيك طريق بن زياد لكن كيسن تروح سكوينا راه ساكي عند لا حدادي حداد عند لا سلال عند لا وذاك نوكليتش انا غرو مكيسن وين سلكن وين سويس سلكن ذكرنا لا بوبال اي سون الي دون لا بوبال دو ليستوار ورقمنا الورسون نكوني نرثني تفغنتنا يا ذي نرثني دونك هات مثلا الساقي الفرصه كوني تباس بسمكتي نتلاليث نموسو افراني ما نقبايلي لو ماك يديروا لو 5 جوان 2001 الساقي مثلا ذي مثلا ذي الدنيا ستي الزبده ذي تعاودها نو سوم لو 5 جوان 2021 الحبس الجزائريين يتشور ذراونا مشى موسونا يوزر زاد اقدا لا كومباني de recensement et d'élection de la manière la plus moderne qui soit sur la planète. Nous avons un processus d'élection en cours par voie électronique. L'histoire est en marche. Le mouvement, c'est un mouvement, il est en marche, il bouge tout le temps. Et nous avançons chaque jour. Nous avons un parlement kabyle. Nous avons une carte d'identité kabyle. Pour une fois dans l'histoire,
خاطر ثورست مسلايتي jusqu'à maintenant 62 ans après la guerre contre la France 14 siècles et demi باش يتصدم الفلانة وكذا ورجين يرد يسمنا نكواتنا ورجين وين يسعنوك la carte d'identité n'a son passeport n'a son permis de conduire n'a son acte de naissance هذه ديك ساتي دي جبداتي وري ثمدي ثاقي يون وسكيل تمازيغت ولا شي يون وسكيل تقبايلات ولا شي le Mac l'a fait et nous l'avons nous avons des cartes d'identité qui تسوارون ستمسلايثنا et nous aspirons nos écoles elles vont enseigner notre langue elles vont enseigner les langues de la science tous nos papiers désormais vont être faits avec notre langue et dans notre langue nous avons une constitution que vous allez tous lire ce 14 juin qui va correspondre à Wassarlan Akhvaili, à la journée de la nation kabyle. La journée de la nation kabyle, elle nous renvoie au 14 juin 2001. Ils avaient écrasé nos enfants avec leurs véhicules, avec leurs engins, et d'autres ont été jetés dans le Qassif al-Haraj. C'est pas pour remuer le couteau dans les plaies, mais à quel point, à quel degré ils sont cruels contre nous. Le racisme et l'inflation, ils sont la pire espèce humaine qui existe sur Terre dans la catégorie de racistes. Et nous venons, aidés par la France, ils essayent de nous coller cette étiquette. Ce n'est pas nous les racistes. Nous sommes américains, nous sommes les racistes. La GSK, les joueurs, un joueur, un joueur de l'équipe nationale surf ils l'ont éjecté de l'équipe nationale algérienne alors que l'Algérie est supposée être le cœur de Tamazight sauf quand il dit l'équipe nationale et le drapeau en Palestine زدخل ما هو نفهم الميساج لقي إلى قايك من هذه الطس وإذا نكوني أننا souveraineté الرند أننا بنسن avec tout ce que cela sous-entend et entend donc هذا مثلا في الثمانين لا جالس كتوغاد تربح ولا يسوث النفوس ولا يفرحان اش قرنا يورث في ذرادنا ان Palestine يورث خدمة روهنا وخدمة فيهم donc tout ça tous ces éléments ne sont pas faits par hasard tous ces éléments sont faits et comment dire étudiés et calculés أكنا ترى كنا أكنا حسب توجور نكوني سدواسن أكنا حسب نكوني أماكن وإذا كم يثقار فرنسا لي دومتون nous ne sommes même pas un dom-tom أنا راح تمر مازال استعمر فرنسا ومقارن لي دومتوم ils ont quand même certains droits ils ont quand même leur langue dans leur constitution ils ont quand même leur langue dans les écoles mais c'est pas notre cas مثلا في سمات donc ناد with إفغان وكذوالين il suffit تروحهم sur internet تحوسم élection نا référendum kabyle تفهم لي ليان أنو في مرة أنو فيه مرة زمر ما داروم تسلا دريس إيميل ذاكي مكان إلا لادريس كومبليت تسنداكي ونو تنسى لادريس ذاكي سي فاسيل أرشكي أتياوي ثلا لادريس إيميل il suffit d'écrire de poser vos questions أو ندنار et si vous avez besoin d'assistance malade حضرات voter ça nous fera un grand plaisir de vous montrer comment ça se fait qui n'est voté ça m'a pris 5 minutes il y a 9 scénarios que je suis allé sur internet mais là si on a des stuff avec le clavier malgré ça j'ai réussi à faire mon vote et j'en suis fier là maintenant